جئي جهوليلال دوستو هن ويندڙ سال جو هڪ ننڍڙو سو پيغام مسڪان آهوجا جي طرفان ڪجهه رشتا ٽٽا ڪي اجنبي پنهنجا ٿيا ڪجهه سپنا ٽٽا پر ڪي من وڻندڙ ڳالهيون ۽ ماڻهو مليا ڪن نظرن مان ڪرايو ته ڪن پلڪن تي ويهاريو ڪن پير کچي ڪري هيٺ ڪرايو ته ڪن وري هٿ ڏئي سهارو ڏنو ڪنهن جي وڃڻ جا ڳوڙها هئا ته ڪنهن جي اچڻ جي خوشي هئي. ان طرح اهو سال ڪجهه کٽي ميٺي يادن سان گذري ويو. اچو ته هن ايندڙ سال جو اسان سواگت ڪيون دل سان ته جيئن ايندڙ سال اسان جي لاء ڏاڍو سٺو هجي ۽ جام ساريون خوشيون اسان جي جيون ۾ کڻي اچي. لال سائين ڪندو هر ڪنهن جي جيون ۾ ايندڙ سال ۾ خوشيون هونديون. توهان سڀني کي نئين سال جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. جئي جهوليلال.